السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين وحده والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. محترم سامعين، الله جي نبي عليه الصلوة والسلام جي سيرت جو درس هلي رهيو هو. پٺلي درس ۾ پاڻ نبي عليه الصلوة والسلام جي نالي جي باري ۾ نسب نالو، نسب نامو، پيدائش وغيره جي باري ۾ گفتگو ڪئي هئي. درس سو هو. انشاء الله اڄ جي درس ۾ نبي صلي الله عليه وسلم جي پرورش اني ابو طالب جي ساٿ ملڪ شام جي سفر جي تعلق سان گفتگو ٿيندي. معزز سامعين، نبي صلي الله عليه وسلم جي پيدائش کان موند ئي نبي جي والد محترم عبدالله جو انتقال ٿي ويو، وفات ٿي وئي. تنهن کان بعد نبي عليه الصلوة والسلام جي پيدائش جي وقت سڀ کان پهرين نبي صلي الله عليه وسلم کي نبي جي والده آمنه ئي کير پيارين. ان کان بعد ابو لهب جي لونڊي نبي صلي الله عليه وسلم کي کير پيارين. حاضرين مجلس، ان وقت عرب جي اندر هڪڙو اهڙو ماحول هو، جي ديهات واريون عورتون گامڙي جون عورتون اچي ڪري شهرين جي شهر وارن جي ٻارن ٻچن کي ڪوٺي وينديون ٻه واري ٽي واري يا جيڪو وقت مقرر هئي مدت جيڪو هئي ان وقت تائين انهن جي تربيت ڪئي انهن جي پرورش ڪرائي کارائي پياري وڏو ڪر ڏئي نه ان جي بدلي ان کي ٿوري گهڻي اجرت ڏني اچيندي هئي. جڏهن نبي عليه الصلوة والسلام جي پيدائش ٿي ان وقت پاڻ ڪئي هڪ ديهات وارا گامڙي وارا آيا شهر مڪي ۾ پڳا اني هر هڪڙي کي هڪڙو ٻو ٻار ملي ويا. حليمه سعديه کي ڪو ٻار نه مليو ۽ نبي عليه الصلوة والسلام کي ڪير ڪوٺي نه. جي هي يتيم ٻچو آهي ان مان اسان کي جهجهو فائدو نهي ملي. آخرڪار حليمه کي جڏهن ڪو به ڇوڪرو ٻار نه مليو ته محمد رسول الله صلي الله عليه وسلم کي ڪوٺي وئي. ني پنهنجي گهر ڪوٺي پرورش ڪئين تربيت ڪئين هر ڇهه مهيني پٺيان نبي صلي الله عليه وسلم کي پاڇو مڪي ڪوٺي اچي ني ان جي والده سان ان جي ملاقات ڪرائي ڪٽنب قبيلي سان ملاقات ڪرائيندي هئي. خير ٻه ورهيه جيئر جيڪو مدت وئي مدت ختم ٿي ته حليمه سعديه محمد رسول الله صلي الله عليه وسلم کي ڪوٺي نبي جي والده جي خدمت ۾ حاضر ٿي ۽ عرض ڪرڻ لڳي جي اگر آئين اجازت ڏيو رخصت ڏيو ته اڃا پڻ ڪجهه وقت ڪجهه ٽيم هي ٻار هي محمد اسان وٽ رهي. جي ان وٽان اسان ان جي وجه سين اسان کي ڪئي هڪ برڪتون مليون آهن اسان جي مال ۾ ڪئي گنا برڪت وڌاري پئي وئي آهي. اسان جڏهن مڪي آياسين تي ان وقت اسان جي سواري اسان جي قافلي اسان جي قافلي مان سڀ کان ٿي آخر ۾ وئي. ايتري سست ۽ ڪاهل جي قافلي کان قافلي ۾ جيڪو مڻي کان ٿي ڇيلي سواري اها اسان جي وئي. نه جر هن ٻار محمد جي ڪوٺي پاڇو اسان اسان جي گامڙي روانا ٿياسين اسان جي شهر روانا ٿياسين. ان وقت اسان جي سواري تمام قافلي وارين آڳي آ ڪنهن کي ڇيڙو نه ڇويلا ڏي. ان سوا پڻ ڪئي الحمدلله برڪتون حاصل ٿيون حليمه سعديه کي. ته حضرت آمنه الله جي نبي جي والده حليمه سعديه کي اجازت ڏني جي اڃا پڻ ڀلي ڪجهه وقت تائين محمد آئون ڏي رهي. خير ائين ڪندي ڏينهن گذرندا ويا. نبي صلي الله عليه وسلم جي عمر 4 ورهين جي ٿي. نبي صلي الله عليه وسلم پنهنجي رضائي ڀائي يعني حليمه سعديه جي جيڪو اولاد هئي انهي ڀيرا رميا پئي. جبريل عليه الصلوة والسلام آيا نبي صلي الله عليه وسلم جو پيٽ چيري ڪري يا سينو چيري ڪري ان جي اندر سان هڪڙو حصو ڪڍي ڪري چيو جي هي شيطاني حصو آهي. جيئن پوء ٻئي حصي کي ڪڍي ڪري سون جي ٿاري ۾ رکي ڪري زمزم جي پاڻي سان ڌوئي ڪري پاڇو ڦٽ ڪري ڇڏيو، سبي ڇڏيو. ڏسڻ وارا ٻاهر ڏٺو ۽ آواز ڪنهن جي رڙي ڪئي ته روانا ٿيا گهر اسان منهنجي محمد کي قتل ڪري ڇڏيو محمد کي قتل ڪري ڇڏيو. جڏهن هيء خبر هيء معلومات حليمه سعديه کي پڳي درجي وئي جو ڀلا ڪو آفت نه اچي هن ٻار ٻچي کي ڪو نقصان نه ٿئي. محمد کي سواري مٿي چاڙهي پاڇي پاڇو وري پنهنجي شهر مڪي ۾ نبي صلي الله عليه وسلم کي ان جي والده آمينه وٽ ڇڏي آيا. پوء پورو واقعو قصو سڻائي ڇڏين ۽ چيائين آنجي امانت آنجي حوالي آئون ڪيان ٿي هاڻي. ڪجهه وقت نبي صلي الله عليه وسلم پنهنجي والده حضرت آمينه ڀيرا رهيا. ڇهه ورهين جي عمر ۾ نبي صلي الله عليه وسلم جي والده نبي صلي الله عليه وسلم ڀيري ڪيڏانهن سفر تي رواني ٿيا تي مقام ابوا نامي جڳهه مٿي پڳا. اتي حضرت آمينه جو انتقال ٿيو ني انهي جڳهه مٿي ان جي تدفين ڪري مان وئي اتي ئي دفن ڪري مان ويو. ڇهه ورهين جي عمر ۾ نبي صلي الله عليه وسلم جي والده جي وفات ٿي وئي. هاڻي نه نبي جي ماء نه نبي جا والدين نبي صلي الله عليه وسلم ٻنهي طرفان يتيم ٿي ويا. نه والد نه والده نه ماء نه پيء. والده ماء کان بعد آمينه جي انتقال کان بعد نبي صلي الله عليه وسلم جي پرورش جي ذميداري نبي جي پال پوش جي ذميداري نبي صلي الله عليه وسلم جا ڏاڏا عبدالمطلب کنيو. ڏاڏا عبدالمطلب نبي عليه الصلوة والسلام سان بي حد محبت ڪندا هئا، پيارو محبت سان پيش اچيندا هئا. لاڏو چاڳ سين نبي صلي الله عليه وسلم سامهون پيش اچيندا هئا. اگر ڪجهه وقت لا ڪري پر نبي صلي الله عليه وسلم حضرت عبدالمطلب مان ذرا گم ٿي وڃي يا اکيان آڏا ٿي وڃي ته تڪليف ٿيندي وڃي ڪي غمگين ٿيندا هئا غمگين ٿي ويندا هئا ايتري وڌاري محبت هئي الله جي نبي عليه الصلوة والسلام سان. خير اٺ ورهين جي عمر ٿئي نبي عليه الصلوة والسلام جي چر هي بي لوث محبت ڪري وارو ڏاڏو لاڏو پيار چاڳ ڪري وارو ڏاڏو پاڻ اٺين ورهين جي عمر ۾ نبي صلي الله عليه وسلم کي هن دنيا ۾ ڇڏي ڪري رخصت ٿي ويا عبدالمطلب. تنهن کان بعد نبي عليه الصلوة والسلام جي پرورش جي ذميداري نبي عليه الصلوة والسلام جي چاچي جي ابو طالب جي ڪنڌي مٿي اچي ٿي. ابو طالب پڻ نبي عليه الصلوة والسلام سان عبدالمطلب وار جي ئي محبت ڪندا هئا، بيحد وڌاري محبت، پيارو محبت ڪندا هئا، لاڏو چار چاڳ سان چاڳ ڪرائيندا هئا نبي عليه الصلوة والسلام کي. نبي عليه الصلوة والسلام جي چاچي ابو طالب جو تجارت جو ڪاروبار هو. نبي عليه الصلوة والسلام جي عمر تقريباً ٻارهن يا تيرهن جي ڏو مٿي جي عمر جي پڄي ٿي. ابو طالب ملڪ شام جي سفر جي تياري ڪئي ته نبي عليه الصلوة والسلام کي جنهن نٿا ڪوٽيين پيارا حبيب صلي الله عليه وسلم ان وقت ٻارهن تيرهن ورهين جي عمر ۾ غمگين ٿي پيا ته جي هاڻي هڪ هتي رهندوس نه ڪاڪو هوندو ڪير هوندو. ان اهڙي غمگين ۽ معصوم چهري کي ڏسي ڪري ابو طالب نبي عليه الصلوة والسلام کي پنڊ ڀيرا ملڪ شام ڪوٺڻ مٿي راضي ٿي وڃي ٿا. جڏهن ملڪ شام پڄين ٿا اتي بحيره راهب سان هڪڙي ملاقات ٿئي ٿي. هو نبي عليه الصلوة والسلام جي رستي مٿان گذريا ته جيڪو نبوت جون نشانيون ۽ علامتون هين اهو ظاهر ٿيون. بحيره راهب ڏسي ڳڻي سڏ ڪري چيائين هي ڇوڪرو محمد اڳيان هلي ڪري هن امت جو نبي بني وارو آهي. منهنجو مشورو اي آهي جي ائين ان ڇوڪري کي هتان جي پاڇو ڪوٺي وڃو. اگر اسان جي قوم ڏسي ڳڻي ته هن محمد کي قتل ڪري ڇڏيندي. ابو طالب خير ان ڳالهه مٿي عمل ڪندي نبي عليه الصلوة والسلام کي هتان جي پاڇو ڪوٺي روانا ٿي ويا پاڇو پنهنجي ملڪ مٿي. خلاصه ڪلام اها نبي عليه الصلوة والسلام تي بچپن ئي سان تڪليفون، مشڪلون، پريشانيون گهري گهڙون. پيدا ٿيا والد جو سايو ناهي. چار پنج ڇهه ورهين جي عمر جا ٿيا ته والده انتقال ڪري وئي، ماء انتقال ڪري وئي. اٺ ورهين جي عمر جا ٿيا ته ڏاڏو انتقال ڪري ويو. تنهن کان بعد آهستي آهستي جي عمر وڌندي وئي نبي صلي الله عليه وسلم جي اهڙي طرح سان پريشانيون مشڪلون وڌنديون ويون. الله تبارڪ و تعالي سان دعا آهي الله تبارڪ و تعالي پاڻ کي نبي عليه الصلوة والسلام جي سيرت مٿي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين والسلام عليڪم ورحمة الله وبرڪاته.